يعطيك العافية صبايا وشباب، كيفكم؟ إن شاء الله الجميع يكون بخير. نحن بعدنا بدرس الأنسون، تحديدا رح نبلش بالإكزرسيس 6. بهذا الإكزرسيس أعطيني 4 أنسون، بيطلب مني إكريفي أون إكستنسيون شاكان دو أنسون سويفون اللي هن A, B, C, A, D. بعدين بدي أشوف كل وحدة من هدول الإكريتور إذا هي فري أو فوس. بالبارتي C بيطلب مني ديستيني أن دياغرام أون باتات كي ريبريزونت دي أنسون A, B, C et D et qui montre les relations qui existent entre eux. بداية عندي أنا 4 ensembles بدي أكتبها en extension. حتى أكتب حيال ensemble en extension بدي عدد الإليمون الموجودين بقلب هيدي الensemble. Par exemple, أول شيء ال A هي ensemble de chiffres de système décimal. Les chiffres de système décimal sont les chiffres de 0 jusqu'à 9. Alors, l'ensemble A فيها 10 إليمون اللي هن 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. ال B هي الأنسومبل دي زونتيي ستريكتومون بوزيتيف فورمي دان سيل شيف. ستريكتومون بوزيتيف يعني أكبر من 0. فورمي دان سيل شيف يعني بقلبهم شيفر واحد. بما أنه هن أنتيي يعني ما فيهم فيرجل، يعني ال B بقلبها الشيفر ببلشوا من ال 1 لأوصل لل 9. يعني الباب قلبه les éléments 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. هيدول الشيفر اللي هن strictement positif. C هي ensemble de solutions de l'équation 2x moins radical de 2 égale 0. حتى أعرف الensemble C كم éléments بقلبه بدي حل الإكواسيون وأعرف السوليسيون للإكواسيون. هذه الإكواسيون 2x moins radical de 2 égale 0 تعطيني 2x égale radical de 2 يعني x égale radical de 2 sur 2. يعني عندها سوليسيون واحدة معناتها C بقلبها إليمون واحد هو radical de 2 sur 2. D هي الأنسومبل دو نومبر برومي بير. أنا عندي نومبر برومي بير واحد هو 2. لأن كل شي نومبر برومي غير 2 par exemple 3, 5, 7, 11, 13, 17, etc. هيدول ما نمبر، هيدول امبر. عندي نومبر برومي بير واحد هو 2، معناتها D بقلبها إليمون واحد هو 2. هيك أنا بكون خلصت من أول بارتي. بتاني بارتي بدي أشوف الإكريتور كل واحدة منهم إذا هي فري أو فو. أول إكريتور A إيكال B. حتى تكون الأنسومبل A إيكال B بده يكون كل الإليمون للA موجودين بالB ريسيبروكمون. بلاحظ أنا الزيرو موجود بالA ولكن هو منه موجود بالB. Alors, A différent de B, donc cette écriture est fausse. تاني écriture, بدي شوف أنا إذا الـ A inclus dans B. حتى تكون الـ A inclus dans B, بدي يكون كل الإليمون تبعو للـ A موجودين بالـ B. كمان بلاحظ الـ 0 موجود بالـ A, ولكن هو ما موجود بالـ B, معناتها الـ A n'inclus pas dans B. Alors aussi cette écriture est fausse. بنتقل على الإكريتور اللي بعدها هي A n'inclut pas dans B. أكيد هيدي الإكريتور هي عكسها، يعني إذا هيدي فو معناتها أكيد هيدي فري. ولكن نحن كيف بنعرف إنه هيدي فري؟ بتطلع اسكو A n'inclut pas dans B؟ وي، عندي الزيرو موجود بالA وهو ما موجود بالB، معناتها الA n'inclut pas dans B. Alors cette écriture est vraie. الإكريتور اللي بعدها B inclut dans A. حتى تكون الـ B inclus dans A بده يكون كل الإليمون تبعو للـ B موجودين بالـ A. بلاحظ أنا كل الإليمون تبعو للـ B موجودين بالـ A، يعني الـ B inclus dans A c'est vrai. الإكريتور اللي بعدها B n'inclut pas dans A. كمان الـ B n'inclut pas dans A هي عكس الـ B inclus dans A. إذا الـ B inclus dans A هي vrai معناتها الـ B n'inclut pas dans A هي faux. طيب كيف نحن بنعرف إنه faux؟ بتطلع est-ce que B n'inclut pas dans A؟ Non. Tous les éléments de B sont des éléments de l'ensemble A. Alors, B est inclus dans A. Donc, B n'inclut pas dans A est faux. L'écriture اللي بعدها C égale D. حتى تكون الensemble C بتساوي الensemble D، لازم يكونوا كل الإليمون بالC وبالD هن زادهم. بلاحظ أنا par exemple الـ 2 موجود بالانسومبل D ومنه موجود بالانسومبل C. يعني
c'est différent de D, alors c'est faux. Bentel ali futur libada, l'ensemble C appartient à l'ensemble B. Awal shi symbole appartient, bab stamalo ben l'ensemble. Yane, le symbole appartient ne s'utilise pas entre les ensembles. Alors cette écriture est faux. Bentel ali akhir écriture, D inclus dans A. Hatta tkun l'ensemble D inclus dans l'ensemble A, bad ykun kull les éléments de D mawjoudin bil A. بالD ما في عندي غير إليمون واحد هو موجود بالA. Alors on dit que tout élément de l'ensemble D appartient à l'ensemble A. Alors D inclus dans A, c'est vrai. بالparti C, بيطلب مني الدياجرام en patate. Pour tracer le diagramme en patate, لازم أنا بين relation بين الأنسومبل. باخذ أنا أول شيء أكبر ensemble هي الA, وبرسم الدياجرام que représente l'ensemble A. L'ensemble B inclus dans l'ensemble A. Yani bdir sam ana le diagramme de l'ensemble B mawjoudi bqalb l'ensemble A. Kaman iza blahez l'ensemble D inclus dans l'ensemble B ou le B hi inclus dans l'ensemble A. Sort D inclus dans l'ensemble B ou le B inclus dans l'ensemble A, bersam l'ensemble D bqalb l'ensemble B. Alors, عندي أنا D inclus dans l'ensemble B ou l'ensemble B inclus dans l'ensemble A. L'ensemble C ما أنا موجود بولا واحدة منهم برسمها ensemble لوحدة على جنب. هذه نسميها الدياجرام en patate. On passe à l'exercice 7. بهذا الاكزرسيس بيقول لي écrivez en extension l'ensemble de nombres réels dans le carré et 2. Bien le kamen, comment appelle-t-on un tel ensemble? Bah, dictable en extension, l'ensemble de nombres réels dans le carré et 2. Nahna fi anna, deux nombres réels, le carré taba'an huwi 2. Henni radical de 2, ou le moins radical de 2. Alors, on dit, l'ensemble de nombres réels dans le carré et 2, hiye, l'ensemble A, et l'ensemble de X appartient à R, X appartient à R, معناتها نوع الإليمون اللي بقلب الأنسومبل هن دو نومبر ريال تال كو x2 إيكال 2 x2 إيكال 2 ستادير لو كاري دو x إيكال 2 أنا هيدا بدي أعرفو كال سون لو نومبر ريال x دون لو كاري إي 2 حتى أعرفن أنا بحل الإيكواسيون x2 إيكال 2 إيكواسيون x2 إيكال 2 سي إيكيفالونت أ x إيكال موان راديكال دو 2 أو x إيكال راديكال دو 2 ألور الأنسومبل A contient deux éléments qui sont moins radical de 2 et radical de 2. Bille, comment appelle-t-on un tel ensemble? Bimannu l'A b'alba t'nain éléments, ma'ata l'A m'insammiya une paire. On passe à l'exercice 8. Bihaja l'exercice bille, que peut-on dire de paires suivantes? A'tini deux paires, l'A 3-5 ou le B 5-3. On remarque que tous les éléments de A appartient à B et réciproquement. Yani, l'A ou le B عند نفس الإليمون, معناتها هن deux ensembles égaux. Alors on dit A égale B. بالإكزرسيس 9, Billy écrivait en extension l'ensemble des solutions de l'équation x2 moins 2x plus 1 égale 0. Billy, que peut-on dire de cet ensemble? أول شيء حتى أكتب en extension هيدا الإنسومبل, لازم حل الإكواسيون وشوف السوليسيون تبعها. باخذ الإكواسيون اللي هي x2 موان 2x بلس 1 إيكال 0. هذه الإكواسيون إيكيفالونت أ x موان 1 أو كاري إيكال 0. الإكواسيون x موان 1 أو كاري إيكال 0 سي إيكيفالونت أ x موان 1 إيكال 0. دونك x إيكال 1. Alors 1 est la solution de cette équation. C'est-à-dire l'ensemble de solutions de l'équation x2 moins 2x plus 1 égale 0. C'est l'ensemble S qui contient un seul élément qui est 1. Demain, nous avons dit l'élément 1, la vis en niveau, que peut-on dire de cet ensemble? Ensemble, l'élément 1, nous sommes 5 lettons. On passe à l'exercice 10. Bien, l'exercice BL, de combien d'éléments est formé l'ensemble de nombres réels, solution de l'équation x2 plus 1 égale 0? BL, quand même, qu'appelle-t-on un tel ensemble?
حتى أعرف أنا الأنسومبل دي سوليسيون دي الإكواسيون x2 plus 1 إيجال 0 بحل الإكواسيون x2 plus 1 إيجال 0. L'équation x2 plus 1 égale 0, c'est équivalent à x2 égale moins 1. Ce qui est impossible. Pourquoi impossible? Là, nous savons que x2 c'est un nombre positif, mais il faut que un nombre négatif. Comme c'est impossible, alors l'équation n'admet pas de solution réelle. Alors l'ensemble de solutions de cette équation est l'ensemble vide. L'ensemble de solutions se met en S, mais maintenant l'équation manque de solution. معناتها ال S ما فيها ولا إليمون، معناتها هي الأنسومبل فيد. بيقول لي كابلتون إن تال أنسومبل، إن تال أنسومبل إتابيلي إن أنسومبل فيد. بوركوا؟ كار إن بوسيد أوكان إليمون. أون باس على إكزرسيس 13، بهيدا الإكزرسيس بيقول لي إكريفي أون كومبريهونسيون لي أنسومبل سويفون. عطيني اثنين أنسومبل بدي أكتبهم أون كومبريهونسيون. أول أنسومبل هي ال A، بقلبها 5 إليمون هني لو موان 2، لو موان 1، والزيرو والان والدو. اول شي بلاحظ هيدول الاليمون هن دو زونتي اللي ما فيهم فيرغول، في منهم دو زونتي نيجاتيف، في منهم دو زونتي بوزيتيف. يعني نوع الاليمون اللي بقلب ال ا هن دو زونتي ريلاتيف. الانسومبل دو زونتي ريلاتيف بنسميها الانسومبل زد. من جهه تانية البروبريتي اللي بتجمع هيدول الانتي انه هن موجودين بين الموان دو والدو. يعني الا الاليمون اللي بقلبه هني انتي ريلاتيف، وهيدول الانتي موجودين بين الموان 2 وال2. alors on dit a c'est l'ensemble de x appartient à z، الz هي الانسومبل دي انتي ريلاتيف. بما انه الاليمون بالا نوعا انتي ريلاتيف، بقول الا هي الانسومبل دي x appartient à z. يعني هيك انا بكون عم عبر انه الاليمون بالا هني انتي ريلاتيف. tel que x يعني هيدول الانتي كومبري انتر موان 2 اي 2، وبحط ايجاليتي حتى اقول انه موان 2 موجوده، وبحط ايجاليتي عند 2 حتى اقول انه 2 موجوده. الانسومبل الثاني هي الانسومبل بي. كمان بلاحظ البي الاليمون اللي بقلبها هن عباره عن انتي اوسي، سي سون دو زونتي ريلاتيف. شو البروبريتي اللي بتجمع الموان 2 وال 2؟ الموان 2 وال 2 هن سوليسيون للايكواسيون x2 ايجال 4. Alors on dit que B est l'ensemble de X appartient à Z. Non, l'élément de B est anti-relatif. Tel que X2 égale 4. Si vous avez l'équation X2 égale 4, c'est l'équation de deux solutions, c'est le moins 2 ou 2. Alors B est l'ensemble de X appartient à Z qui vérifie la relation X2 égale 4. On passe à l'exercice 14. بهذا الاكزرسيس بيطلب مني اكريفي ان اكستنسيون لي انسومبل سويفون. اول انسومبل هي الانسومبل دو ا ابارتيان ا ان، تيل كو ا بلو غران كو 0 اي ا بلو بيتو ايغال ا 10. اول شي ا ابارتيان ا ان، ال ان هي الانسومبل دي زونتي ناتوريل، يعني 0 1 2 3 4 5 اكسيتيرا. ال ا ابارتيان ا ان بتعني انه نوع الاليمون بالانسومبل ا هني انتي ناتوريل. تل كو الكونديسيون بده يكون هيدول الاليمون اكبر من 0 اي انفيريور او ايجال ا 10. يعني ال ا بقلبها الانتي ناتوريل اللي هني اكبر من الزيرو، يعني ببلش من ال ا، اي انفيريور او ايجال ا 10. دونك سي لونسومبل ا. البي هي الانسومبل دو ا ابارتيان ا ان، تل كو بريميرمون ا ابارتيان ا ان، معناتها نوع الاليمون بالانسومبل بي هن دو زونتي ناتوريل. ا ديفيرون دو زيرو، اي ا اي فورمي دان سيل شيفر. بده يكون الاليمون بقلب البي هن انتي ناتوريل، ديفيرون دو زيرو اي فورمي دان سيل شيفر، يعني هن من ال 1 لل 9. هيدول انتي ناتوريل، ديفيرون دو زيرو اي فورمي دان سيل شيفر. باللي بعدين ديت pour chacune des affirmations suivantes, si elle est vraie ou fausse. 5 appartient à A, 0 appartient à A, 0 appartient à B, et 11 appartient à B. Ben, chouf, hay dans l'écriture, zahenne, vraie ou fausse. 5 appartient à A. Awalchi, hay dans l'élément, le houe 5, mon joute bel ensemble A,
Oui, 5 موجود بالانسومبل A. Alors, c'est vrai. 0 موجود بالانسومبل A. 0 n'appartient pas à l'ensemble A. Alors, c'est faux. 0 appartient à B. Aussi, 0 n'appartient pas à B. Alors, c'est faux. L'11 appartient à B. Quand même, l'11 n'appartient pas à B. Alors, aussi faux. On passe à l'exercice 15. بيطلب مني écrivez en compréhension l'ensemble A. أول شيء بلاحظ أنا الA الإليمون اللي بقلبها كلياتهم deux entiers naturels. هني entiers ما بقلبهم virgule بما أنه كلياتهم plus grand égal à 0 يعني هيدول entiers naturels. طيب شو البروبريتي اللي بتجمع هيدول entiers naturels؟ 1, 2, 3, 4, 6, 9, 12, 18, 36. هيدول في بروبريتي واحدة بتجمعهم كلياتهم هن انه كلياتهم هيدول الانتيي هن الديفيزور لل 36. Alors on dit l'ensemble A c'est l'ensemble de x appartient à n هي ensemble des entiers naturels يعني نوع الاليمون بقلب ال A بما انه عم قول هن x appartient à n معناتها نوع الانتيي ناتورال تل كو الكونديسيون انه x est un diviseur de 36 يعني كل اليمون بهيدي الانسومبل هو واحد من الديفيزور لل 36. نحن هيك بنكون خلصنا هيدول الاكزرسيس. ميرسي بور فوتر اتونسيون.